أهلا وسهلا ومرحبا بكم. الوغ اليوم بغيت ندير واحد لا فيديو فيت في هوب جي مي دي زيكوتور هنايا باش تسمع الصوت مزيان. بغيت ندير واحد لا فيديو من قدام الدار باسكو صافي لونطون ما درتش فيديو سور يوتيوب وديما كنلقى دي زيكسكيوز. بارفوا جي با طون، بارفوا ما مشيتش عند الكوافور، بارفوا ما محسنش اللحية، بارفوا ما عنديش الوقت، بارفوا عكزان ايتترا. دونك اليوم قلت سي بون جو مون فو على ليطا اللي انا فيها تشكيته ديال النعاس فوالا قدام الدار. وقلت ندير هذا الفيديو هذا باش نهضر لكم على واحد لو سوجي اللي عجبني. ميم طون جو en train de lire mon bouquin là, Gate to Investing. Et je trouve que le fait franchement la lecture كتفتح لك الدماغ على بزاف د الحاجات. دونك فريمون اول نصيحه فريمون هي قراو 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 قراو. انا جدي مالوغوزمون ملي كنت صغير كانوا كيقولوا لي بارون ديالي ولا ان بو بري تو الموند كانوا كيقولوا لي نو خصك تقرا اي حاجه، اي كتاب طاح على يدك خصك تقرا جورنال ايتترا خصك تقرا. الوغ مع احترامي لهاد الناس مي جو سوي كومبليتمون با داكور افيك او. بوركوا؟ باسكو ملي كتقرا اي حاجه فان توكا سا ديبون بيرسون، مي انا كنمل كنبدا نقرا شي كتاب لي رومون ايتترا. كنعرف بزاف صحابي اللي كيحماقوا على لي رومون مي انا سا ماتيغ با. انا تو سكي بغيت ندخل الفرنسي مع العربيه داكشي راجع مخربق. دونك الحاجه اللي كتعجبني انا فريمون بزاف هي تو سكي ليي او بيزنس، لونتربرونيا، ديفلوبمون بيرسونيل، l'investissement, bioénergie. Ça c'est un nouveau domaine que je suis en train de lire. دونك اي حاجه اللي عندها علاقه بهادشي كيعجبني نقراها. مي لو فيت انك تعطيني ان رومون ولا تعطيني مثلا شي حاجه اللي هي فريمون سيانتيفيك ولا شي حاجه ça m'attire pas trop. دونك غادي نقرا بروميير باج دوزيام باج تروزيام باج اي ابري سي فيني. دونك على داكشي دابا الحمد لله ملي اكتشفت هاد القضيه هادي كنقرا الكتوبات فريمون اللي كيعجبوني. وفريمون بحال اللي قلت توتالور سو كو القرايه كتفتح الدماغ على بزاف د الحاجات. فرونشمون دابا ديجا الكتاب هذا جايد تو انفستين ديال روبرت كيوزاكي، او ماي جاد فرونشمون شاك شابيتر كنقراها كتلقى غير اون فراز. ما نقدرش نعطيكم لي زيكزامبل دابا مي فريمون يا سيغتان فراز اللي طبقتهم غير قريتهم ماشي طبقتهم او ماي جاد شي حاجه تخرج لي في حياتي سي توب. غنبارطاجي معكم سا بلو تار. مي فرونشمون لا ليكتور كتفتح الدماغ على بزاف د الحاجات. دونك ولو سوجي دوجوردي اللي بغيت نهضر معكم فيت في بون بغيت ندير فيديو رابيد ما بغيتش نطول فيه بزاف ماكسيموم 4 5 minutes هو l'investissement. Il faut investir les amis. Quand je dis l'investissement, c'est pas l'investissement uniquement dans la bourse, c'est pas l'investissement uniquement dans telle entreprise. Oups. واحد النحلة كانت جلست على يدي بغات تعضني. بون l'investissement هو l'investissement en soi، يعني لو فيت انك تاكل مزيان ديجا، لو فيت انك تسيليكسيوني الكتب الواعرين، لو فيت انك تكسف على راسك، لو فيت انك فوالا تشري دي فورماسيون اي حاجه كتدخل للدماغ اي حاجه كتدخل للجسم ديالك راه سي بور موا سان انفستيسمون. لو فيت انفيستي اوسي في لا بورس، لو فيت انفيستي في تال انتربريز اللي كتعجبك. دونك l'investissement c'est quelque chose qui est important dans nos jours. Importante. Euh, donc voilà, شنو بغيت نقول c'est que là heureusement دابا الحمد لله que j'ai développé cet état d'esprit ان اي حاجه كنبغي نتعلم لها كنشري لها دي فورماسيون، كنشري voilà des formations de qualité et pas n'importe quelle formation hein. Il faut t'as aussi voilà ça c'est un autre sujet complètement différent, c'est qu'il faut choisir la meilleure formation. Quand j'ai dit la meilleure formation, ça veut pas dire que la formation la plus chère. Tu peux trouver par exemple des formations qui soient 500 € ou 1000 €, alors que tu peux trouver d'autres formations qui ساويين غير 10 €. كتلقاهم احسن 1000 مره، با بوتيتر 1000 مره، مي كتلقاهم تما واعرين وزوينين احسن الفورماسيون اللي ساويه 1000 € ولا 2000 €. Il y a des formations ساويين حتى 10 000 €. Bon, je vous rassure ما عمري شريت فورماسيون ساويه. Bon, c'est pas la fin de ce sujet. Donc l'investissement c'est quelque chose qui est important.
ملي كنهضر على الماكلة ça veut dire que الماكلة خصها تكون نقية كتعرف شنو تاكل ماشي c'est du n'importe quoi. Ça m'arrive de temps en temps que je mange que du n'importe quoi, des chips, des tacos et cetera. Mais c'est limité مع le temps. Ça veut dire كنقول غادي ناكلها une seule fois par semaine. Le reste de la semaine, je mange tout ce qui est healthy, tout ce qui est bien et cetera. Donc voilà, on se permet de temps en temps ناكل الحاجات اللي هما محرقين. Pareil pour le sport aussi. Après je dis pas que je suis quelqu'un musclé وعندي العضلات القويين الجميلين. Mais bon, c'est pas grave mais كنقول le sport c'est quelque chose qui est important aussi. حتى هي vraiment كتحل لي شي افكار. Je dis pas que ce sont des idées qui sont extraordinaires اللي يبدلوا لي حياتي كاع مرة. Mais une fois كتواك des idées اللي هما vraiment واعرين des astuces pardon اللي تقدروا تطبقوهم وتدوزوا فريمون جورني واعره. بون غادي نعطيكم ان اكزومبل فيت في اللي وقع ليا سي كو لا اكطوالمون ديجا 6 مينوت اوكي دونك نعطي هاد الاكزومبل هذا ابري ندير اون فيديو بلو تار une autre vidéo plus tard que ce soit cette semaine ou la semaine prochaine. C'est que voilà d'abord comme la plupart des gens les عارفيني peut-être c'est que je suis alternant في واحد الشركه و j'avais une problématique. بقيت كنفكر مع راسي je sais pas comment faire pour résoudre هاد المشكل هذا sur Excel enfin pour retrouver une solution اللي هي واعره pour avoir une visibilité على le sujet. وصلت 12 باسكو جينيرالمون كنت كندير سبور في الصباح دابا بديت كنديرها entre midi et 14h. وصلت ل 12 مشيت لاصال السبور بديت كنجري او ميم طون كنفكر وجاتني الفكره. والله تيقول ما تيقولش مي سا مارش سا ماريف سوفون هاد لي زيدي بحال هكا. باغي كنكون جالس ما بيا ما عليا كنخرج كنبقى نجري الوغ وي. واحد الجليسيا ساكن قبات الجليسيا فريمون ميرسي بوكو هاد الجليسيا باسكو كتعتقني بزاف النوبات كتفيقني الصباح. كنكون كنسمع الغيفاي وكنطفيه وهي اللي كتفيقني كتسمع دين دين كتفيقني كل ربع ساعه كتصوني جو سي با بور كيل اوبجيكتيف مي بيتيت بور دير الناس زعما اجيو تصليو اوكي الله يتقبل. Donc voilà, investissez en vous, c'est quelque chose qui est primordial, qui est important dans votre vie, que ce soit à court terme, à moyen terme ou surtout à long terme. Bon, بلا ما نطولوا ندير فيديو طويل تهلاو في راسكم prenez soin de vous et à bientôt ان شاء الله. السلام عليكم.